سورة الفيل مكية. بسم الله الرحمن الرحيم. همزة زبر أ، لام ميم زبر لم، ألم، تا زبر ت، ألم ت، را زبر را، ألم تر، كاف يا زبر كي، ألم تر كي، فا زبر ف، ألم تر كيف، فا زبر ف، ألم تر كيف عين زبر ع، ألم تر كيف فعل، لام زبر لا، ألم تر كيف فعل، را با زبر رب، با پیش بو، رب، كاف زبر ك، ربك، با زير بي، ربك بي، همزة صاد زبر أص، ربك بأص، حا كلا زبر حا، ربك بأصحى، بلام زير بال، ربك بأصحاب، فيزير في، ربك بأصحاب الفيل، لام زير لي، ربك بأصحاب الفيل، وقف، ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل. همزة زبر أ، لام ميم زبر لم، ألم، يا جيم زبر يج، ألم يج، عين لام زبر عل، ألم يجعل، كاف يا زبر كي، ألم يجعل كي، دال زبر دا، ألم يجعل كيد، هاميم بيش هم، ألم يجعل كيدهم، فيزير في، تا ضاد زبر توض، في توض، لم يزل لي، في تضلي، لم تزل في تضليل، وقف، ألم يجعل كيدهم في تضليل، واو زبر و، همزة را زبر أر، وأر، سين زبر س، وأرس، لام زبر لا، وأرسل، عين زبر ع، وأرسل ع، لام يا زبر لي، هاميم زرهم، وأرسل عليهم، طا يا زبر طي، وأرسل عليهم طي، رادو زبر رن، وأرسل عليهم طيرا، همزة زبر أ، با ألف زبر با، أبا، با يزيد بي، أبابي، لام زبر لا، أبابيل، وقف، وأرسل عليهم طيرا أبابيل، ترى زبر تر، ميم يا زير مي، ترمي، هاميم زيرهم، ترميهم، با زير بي، ترميهم بي، حازر حي، ترميهم بحي، جيم ألف زبر جا، ترميهم بحجا، را زبر را، تاميم دو زير تم، ترميهم بحجارة، ميم نون زير من، سين جيم زير سج، من سج، جيم يا زير جي، من سجي، لام دو زير لن، من سجيل، وقف، ترميهم بحجارة من سجيل، فا زبر فا، جيم زبر جا، فجا، عين زبر ع، فجع، لام زبر لا، فجعل، هاميم بيشهم، فجعلهم، كاف زبر ك، عين صاد زبر عص، كعص، فميم دو زير فيم، كعصف، ميم همزة زبر م، كعصف م، كاف وبيش كو، كعصف مأكو، لام دو زير لن، كعصف مأكول، وقف،
فجعلهم كعصف مأكول